اولو تانری‌نین آدی ایله. انصافعلی هدایت هستم و برنامهٔ 125م مهندسی جهل رو با تورق یک کتاب دیگر خطی دست‌نوشتهٔ قدیمی به زبان ترکی، حالا در زمینه‌های تخصصی مختلفی که تا الان معرفی کردیم و خوندیم، یک کتاب دیگر رو هم باز می‌کنیم ببینیم که امروزمون چجوری آغاز می‌شه. برای این منظور می‌ریم صفحهٔ دانلود و تلگرام، چرا که ما کتاب‌ها رو از کانال آذرباش کتابخانه‌سی دانلود می‌کنیم. از اونجا دانلود کردیم و اینجا اینها رو می‌بینیم. در روز گذشته کتابی در مورد قواعد ترکی رو خوندیم که اینجا نوشته در 1289 این نوشته شده بوده، حدوداً بگیم که 300 باشه، 150 ساله، 160 سال قبل این کتاب نوشته شده بوده و در 166 صفحه. حالا امروز بریم ببینیم که این کتابی که، این البته جلد اولشه، ببینیم این جلد اولش کجاست؟ بیرینجی جلد اینه. اینجا بئشینجی جلد، بیرینجی جلد، ایکینجی، اوچونجو. خب، ما همین جلد اول این داستان رو باز بکنیم، ببینیم که این چی هست. اول صفحه رو مثل همیشه کوچیک‌تر می‌کنیم که در صفحهٔ PDF در اینجا جا بگیره. می‌بینیم که کتاب خیلی طولانیه و از اینجا شروع می‌شه. قیرخ وزیر کتاب، اسم کتاب چهل وزیر هستش. این در چند جلد نوشته شده که حالا یا در چند جلد، این ظاهراً اینجوری که من کتاب رو دارم می‌بینم، این خیلی قطوره. عکس کتاب خیلی قطوره. شاید هم یکی از داستان‌هایی که در این کتاب قطور وجود داره. اسمش هست چهل وزیر. به ترکی قیرخ وزیر. الان تو آذربایجان قیرخ با خ می‌گیم، ولی قیرخ الان در ترکیه هم تقریباً کیرک با ک می‌گن، کیرک وزیر. حالا این چند، صفحاتش خیلی کمه، هر جلدش، مجلداتش خیلی با صفحه‌های کم گذاشتن اینجا، ولی خب از یک تا یه تعدادی هستش که من همه رو دانلود کردم. امروز از هر کدوم اینها، بذارید برم اونجا و از هر کدوم اینها این بشه ایکینجی، این بشه، ببخشید، این بئشینجی بود که باز کردم، این ایکینجی، اوچونجو، دؤردونجو، بئشینجی رو هم که دانلود کردیم. تا همین. این پنج تا جزوه شده یا پنج تا کتاب هستش به زبان، حالا بعداً بخونیم ببینیم. اسم کتاب که ترکی هست، اینجا هم نوشته، ولی ما بریم ببینیم که بیرینجی جلد. تمام. بذارید من اینها رو جابجا بکنم. این بئش بره، بئش بیاد اینجا، آخری باشه. تمام. حالا درست شد. اینجا با کتاب، فیزیک کتاب یا کاغذ کتاب رو می‌بینیم، عکس کاغذ کتاب رو می‌بینیم. این رو الان به سرعت ورق می‌زنیم. درسته که این 51 صفحه است. ورق می‌زنیم. نگاه بکنید دوستان، اینجا اگر دوستانی که دارن از طریق یوتیوب این رو ملاحظه می‌کنید، کتاب دست‌نویس خطی قدیمی هست. فردی که با استاندارد دولتی آشنا نبوده این کتاب رو نوشته. در نتیجه هر کلمه رو می‌شه گفت که به یه شکل خاصی که دلش خواسته نوشته، مثل من. ولی از نقطه‌های قرمز رنگ برای جدا کردن اون مفاهیمی که دلش می‌خواسته استفاده کرده، مثل نقطه، ولی نقطه نیستن. اینا انگار مثلاً مکثه، ویرگول هست. و بر روی بعضی از کلمات هم خط کشیده. البته نوع نوشتن سی در کلمات مثل چیزی هستش که در زبان اردو رایجه. من دیروز یه فرصتی کردم که یه کتاب به زبان اردو رو ورق بزنم و خیلی خوشحال شدم که این کتاب اردو رو ورق زدم. وقتی کتاب اردو رو نگاه می‌کنید، متوجه می‌شید که زبان ترکی در آفرینش، همونطور که در آفرینش انسان ترک و زبان ترکی، همونطور که در آفرینش و خلق زبان فارسی نقش اساسی رو بازی کرده و این رو به عنوان یک زبان میانجی بین زبان‌های مختلف یا ملت‌هایی که در بخشی از قاره آسیا، به خصوص در هند وجود داشته، این رو ساخته، این زبان رو. وقتی فرزند دیگر ترک‌ها، فرزند زبانی دیگر ترک‌ها رو می‌بینید، مثل اردو، متوجه می‌شید که چقدر این زبان اردو از زبان ترکی و فارسی و عربی دوباره تشکیل شده. خیلی به هم نزدیکه و باز هم اون عرض کردم، بارها عرض کردم، جزو آفرینش‌های تمدن فکری و زبانی ترک‌ها هستش. حالا با اجازه‌تون دوستان، ما این کتاب رو ورق بزنیم. خواندن این کتاب ممکنه که یه مقدار، البته اینجا من روی بعضی از کلمات صداها رو می‌بینم، نه روی تمامی کلمات صداها رو نذاشته، ولی روی بعضی از کلمات که به نظرش سخت بوده، حالا شاید هم عربی باشه، صداگذاری کرده، یعنی استانداردش کرده که ما بدونیم که سلام علیکم، این چه زبانی هست. من الان صفحات دیگر رو ورق می‌زنم. به نظرم این کتاب زیبا نوشته شده. درست رنگ‌ها ظاهراً یا پشت صفحه در این ور دیده می‌شه، یعنی خیلی جوهر آبی بوده، یعنی آب داشته خیلی این جوهر، بیش از اون که مقدار لازم آب داشته. در نتیجه وقتی قلم رو روی کاغذ می‌ذاشته، این کاغذ رو خیس می‌کرده و خودش این طرف هم دیده می‌شه، یا به این شکل، یا اینکه این طرف صفحه وقتی بسته می‌شه عکسش میفته رو این. این هم باعث شده که یه مقدار نقطه‌ها و علائم بیشتری دیده بشه که احتمالاً در خواندن صفحه مشکل خواهد داشت. رنگ کتاب رو اگه دقت بکنید، صفحه‌ها رنگش فرق می‌کنه که عرض کردم در گذشته این شکل کار می‌کردن، ولی اگر به خود کتاب، عکس کتاب رو نگاه کنید، اینجا اگه عکس خود صفحه‌های کتاب رو نگاه بکنید، چند رنگی هستش، یعنی هر از گاهی رنگ کتاب رو عوض کرده. حالا از اینجا به تبدیل می‌شه به یه مقدار رنگ قرمز و به جای استفاده از خط‌های رنگ قرمز، از رنگ سیاه برای کشیدن خط بر روی کلماتی که دلش می‌خواد استفاده می‌کنه. دوباره تبدیل شد به رنگ سفید صفحه. حالا اینها رو اگه بتونیم بخونیم خیلی عالی خواهد بود. همون خط هستش، خیلی تغییر زیادی نمی‌کنه. به نظر من زیباست، برای اینکه من توانایی خواندن این خط رو دارم و زیبایی زمانی ارزش داره و چیز هست که یک، شما بتونید، مال شما باشه، بتونید صاحبش بشید، بتونید ازش استفاده بکنید، بتونید بفهمیدش، بتونید ببینیدش، بتونید باهاش رابطه احساسی، فکری برقرار بکنید. زیبایی به نظر من با این مفهومه که رابطه برقرار می‌کنیم. البته ممکنه بعضیا بگن در گل و نمی‌دونم یا آثار هنر، بازم همینه. به نظر من شما وقتی یه رابطه احساسی عاطفی برقرار می‌کنید، حتی اگه جواب نداشته باشه از طرف مقابل، باز هم زیبایی رو حس می‌کنید، ولی به شرطی که درکش بکنید، رابطه برقرار بکنید با اون چیز. بیشتر هم احساسی درونی هست. زیبایی احساس درونیه، نه احساس بیرونی. یعنی شما می‌تونید با این رو با لبخند، با، نمی‌دونم، یه ادا و اطوارهایی در صورت، حرکات‌هایی در صورت، این رو نشون بدید، ولی واقعیت اینه که در جهان خارج از خود شما این زیبایی وجود نداره. لذا از هر فردی به فرد دیگری زیبایی یک چیز فرق می‌کنه. یکی ممکنه یک چیزی رو زیبا بدونه و دیگری اصلاً این رو زیبا ندونه. خب، من از اول، از جلد اول شروع بکنم. جلد اول یک صفحه می‌خونم، بعد می‌رم صفحهٔ مثلاً 30ام یا 25ام و بعد صفحهٔ آخر این جلد، تا ببینیم که می‌تونیم آیا از این کتاب، از هر پنج تای این، هر کدوم یه چند صفحه بخونیم. کتاب رو بزرگ می‌کنم که ببینید. کتابت قیرخ وزیر. قیرخ، ببینید که صدای ا رو زیر قاف گذاشته. قیرخ، کتابت قیرخ وزیر. بسم الله الرحمن الرحیم. حالا اگه نگاه کنید، الرحمن و اینها رو نگاه کنیم، الف لام ر رو، لام ر و حتی رحمان رو نگاه کنیم، باید از این به بعد دقت بکنیم که حالا این لام ر رو وقتی می‌چسبونه، مثل واو می‌چسبونه و مثل، یعنی خیلی هم معلوم نمی‌شه، مثل یه می‌شه. الحمد لله والصلاة علی نبیه و بعد. تموم شد. این آدم خیلی خلاصه می‌خواد بره اصل مطلب، برعکس بقیه. الحمدلله، مسلمانم، والصلاة علی نبیه، و نبی رو هم قبول دارم. و بعد بو کیتاب عربی دیلدن، بو کیتاب، ببینید، عربی رو یه جوری نوشته که من هیچ می‌خواستم اینا بخونم، مثلاً از کی فلان، دیدم این عربی می‌شه. عربی دیلدن احمد مصری سلطان عصر اوچون ترجمه ائیله‌میشم. کی؟ ائیله‌میش کی؟ یک کسی به نام احمد مصری برای سلطان مصر این رو ترجمه کرده. بو کیتابه اربعین صباح و مسا دئرلرمیش. اسم این کتاب در اصل اربعین صباح و مسا درلرمیش. گفته می‌شد، 40 روز و شب گفته می‌شد. اسم کتاب در اصل 40 روز و شب بوده. تواریخ ملوکیده احتمالاً باشه. تواریخ ملوکیده گتیرمیشلر کیم؟ نگاه کنید، حالا این ملوک رو مکلولده نوشته. برای چی؟ برای اینکه این کاف رو گذاشته، حالا عقب گذاشته. به نظر میاد که این تواریخ ملوکیده گتیرمیشلر کی، حالا اون لر رو که گفتم، اینجا هم همینه. گتیرمیشلر کی، عجم مملکتینده بیر اولو پادشاه وار ایدی. حالا اگه این نقطه‌ها رو نگاه بکنید، این قرمزها رو، خیلی جالبه. و بعدا یه نقطه، بو کیتاب عربی، نقطه رو حالا پاک کرده، دیلدن، نقطه، عربی دیلدن احمد مصری سلطان عصر اوچون، اونجا هم یه نقطه بوده، پاک کردن، ترجمه ائیله‌میش کیم؟ یعنی که. بو کیتابه اربعین صباح و مسا دئرلرمیش. حالا جمله تموم. تواریخ ملوکیده گتیرمیشلر کیم؟ نقطه. عجم مملکتینده بیر اولو پادشاه، نقطه، وار ایدی. هفت کشورانین، هفت، من اینو هفت می‌خونم، حالا احتمالاً ت دندانه نداره، اینو بدونیم. هفت کشورانین الینده ایدی. هفت کشور آنین الینده ایدی. شهریارلیق آنین طالعینده روشن ایدی. حالا این، ببینید، حالا روشن رو، نون رو مثل ت نوشته. ما باید اینها رو دیگه بر اساس این چیز بتونیم بخونیم. حق تعالی آنا بو بیر اوغول. حالا این بو مثل بو می‌شه، ر رو مثل واو نوشته. حالا من باید اینو، بیر اوغول روزی قیلمیشدی کی، جهان خلقی آنین حسنونده حیران. اینم باید حیران باشه. حیران اولموشدو. اوخوماقدا و یازماقدا، اوخ آتماقدا و سویا یوزمکده، سودا یوزمکده. حالا این پسره که داده بود به این خداوند، این در، ببینید، داره بر روی چه صفاتی صفات خوب می‌دونه. نویسندهٔ ترک می‌گه که حالا این پسر پادشاه یه پسر داشت که در حسن و جمال این انسان، این پسر، اهل خلق جهان حیران مونده بودند. اون حسن‌ها چی بود؟ اوخوماقدا، در خواندن کتاب، یازماقدا، در نوشتن، اوق آتماقدا، در تیراندازی، سودا یوزمکده. حالا بذار ببینیم صفحهٔ بعد چی می‌گه. در یوزمک، ببینید، سودا یوزمک، یعنی یه جای دیگه هم می‌شه یوزمک کرد. من نمی‌دونم کجا می‌شه یوزمک کرد، ولی اینجا کاملاً مشخصاً گفته که در آب شنا کردن. حالا شنا کردن در ترکی یوزمک، این ممکنه که در جاهای دیگری هم به کار بره. مثلاً حالا می‌دونیم که مثلاً فیکره دالیب، عجبا فکر شنا می‌شه کرد، در ترکی داریم می‌گیم، یوزمک اولارمی؟ اینو نمی‌دونم. و کوروغلان کمالی ایدی. و دگرگولان. بذار ببینیم چی شد. و سودا یوزمک و کوروغلان کمالیده ایدی. حالا این کوروغلان چیه؟ نمی‌دونم. کوروغلان. آتاسی. این آتاسی رو حالا نگاه بکنید، همیشه سی اینجوری نوشته خواهد شد تو این کتاب. مثل دقیقاً این کتاب، مثلاً این نوع املای چیز، انسان رو به یاد زبان اردو میندازه. آتاسی داخی بیر ساعت گؤزون غایب اولدوغونا وئرمزدی. و بو اوغلانین آناسی داخی چین محبوبه‌لریندن ایدی. خاتون بیر گون جان تسلیم ائیله‌دی. پادشاه داخی بعد الجزع صبوریدن غیری مجال بولماییب، صبور صبردن، صبوریدن غیری مجال بولماییب، بیر مدتدن سونرا آخر به سلطانین قویونا نگاه ائدیب، بیر سلطانین آخر بیر، احتمالاً بیری، بیر سلطانین قیزینا نگاه ائدیب سرایینا گتیردی. حالا این شاه عاشق که بگیم، حالا دختر یه سلطان دیگری رو دیده، دیگه ازدواج کرده. بیر قاچ مدتدن سونرا خاتونون شهرزادیه اشتهاسی، خاتونون شهرزادیه یا شهزادیه، شهزادیه، خاتونون شهزادیه، یعنی پسر قبلی شاه، از زن قبلیش. خاتونون شهزادیه اشتهاسی گتیب غلبه ائیله‌دی. اینجا این گلیب، من اینو باید گلیب باید بخونم. به نظرم این دندانه ل هستش. گلیب غلبه ائیله‌دی. شهوتدن مجال قالمین اوغلانین شهوتیندن مجال قالمین اوغلانین فرصتین گؤزلردی. مگر اوغلان داخی بیر اوستاددان علم هیئت و نجوم اؤیرنمه‌یه مشغول ایدی. حالا این پسر هم مشغوله که یه علم هیئت و نجوم یاد بگیره. مگر کیم اوستاده، حالا اینجا دیگه کتاب خیلی چیز شده، داستان، وارد داستان می‌شیم. من برم صفحهٔ 25 PDF که همون صفحهٔ کتاب هست. در هر صفحهٔ PDF یه صفحهٔ PDF جا داده شده. حالا بذار ببینیم چی می‌شه. داستان هم از خیلی جای شلوغی این داستان رو ترک کردیم. آخشام اولدو، شاه سرایا گلدی. خاتون بعد الطعام اوغلاندان خبر سوردو. شاه ائتدی بو گون قالان، بو گون قالان فلان، بو گون فلان وزیریم دیلک ائله‌دی، دیلک ائله‌دی، آنا باغیشلادیم. دئدی، خاتون ائتدی: ای شاه، سن اوغلانا قئچینسین، اوغلانا قئچینسین، عاقبت آندان جانینا بیر خطر دوشور. نئته‌کیم اول کازور اوغلو، حالا این کازور چی می‌تونه باشه؟ احتمالاً بتونیم اینو نازور بخونیم، بازم نمی‌شه. اول کازور اوغلو او گوندن کندی دخی هلاک اولدو. این کازور حالا احتمالاً اسمی باشه، چی باشه نمی‌دونم، شاید در صفحه‌های قبلی حتماً در این باره صحبت کرده. دخی هلاک اولدو، اولدو شاه اول حکایتی بختر ائتدی. ائتیردی. خاتون ائدر گتیرمیشلردیر کی، مگر بیر کازور وار ایدی. حالا این دوباره این کازور داره تکرار می‌شه. باید صفحات قبلی می‌دیدیم این چی هست. بیر کازور وار ایدی و اونون بیر اوغلو وار ایدی. دوکانیدا کازورلوق ائدرکن، کازور اسم یه شغلیه حالا. کازورلوق ائدرکن اوغلانجیغی بیلینده سودا اوینویوردو. یانیندا اوغلانجیغی یانیندا سودا اوینویورکن مگر واردیر بیر دلیکدن، حالا این مگر، این نمی‌تونن، یورورکن، اوینویورکن مگر واردیر بیر مکر، احتمالاً واردیر. مکر واردیر، بیر دلیکدن ایچری گئدر. حالا این مکر، مار احتمالاً باشه، فکر می‌کنم. چون که الان داره از یه سوراخی صحبت می‌کنه، یه چیزی اومد. فکر می‌کنم این کافی که اینجا اومده، مکر، شاید، نمی‌دونم، این به هر حال مکر خونده می‌شه، ولی به نظر میاد که ماره. یانیندا سودا اوینارکن مکر واردیر، بیر دلیکدن ایچری گئدر، ناگاه سو آلدی، اوغلانی دلیکدن ایچری قویدو. کازور اوغلانی اول حالیده مشاهده ائده‌جک، جانیم اوغلان دئیه کندیزین گؤتوردو، اوغلو آردینجا سویا بوراخدی. سو کندیی و اوغلونو ایکیسین دخی دولوکه قویوب هلاک ائله‌دی. ایندی ای شاه، اگر سن دخی کازورور کیبی اوغلاندان اؤتورو تهلکه یئردن بیر آغاجیق اولورسان. حالا اینجا صداگذاری کرده، صدا هم یه مقدار این رو چیز کرده، بیر آغاجیق، بیر آغاجیق اولورسان، حق تعالی‌نین بو آیتی ایله مأجور احتمالاً باشه، مأخور اولورسون. ولا تلقوا أیدیکم إلی التهلکة. der. حالا گفتش که، این دختره گفتش که آقا، خدا هم گفته که خودتون رو با دست خودتون به مهلکه نندازید. خب، بریم صفحهٔ آخر این جزوه رو بخونیم، ببینیم که صفحهٔ آخر چی میگه. ائشیده‌لیم، دئدی. خاتون ایندی ایلور زاماندا بیر پادشاه وار ایدی. حالا اینو دیگه، داستان رو دوباره، 30-40 صفحه پریدیم دیگه. حالا نمی‌دونیم که چی شد، با املای این دیگه خیلی آشنا نشدیم و همینطور با شخصیت‌ها، با نام‌هایی که در این داستان میاد، دیگه پریدیم. وقتی می‌پریم دیگه اینها رو نمی‌بینیم. ایلروز یا ایلرو زاماندا، ایلرو زاماندا، ایلرو، کئچمیش. خاتون ایدی. ایلرو زاماندا بیر پادشاه وار ایدی و اونون بیر هنرمندی وار ایدی. حبیب بخاری‌دن سبق آلمیشدی. حالا اینجا حبیب روی این خط قرمز کشیده. حالا باید دید. اون پادشاه رو هم خط قرمز کشیده، پایین هم روی شاه، کلمه‌های شاه خط قرمز کشیده. نمی‌دونم. حبیب بخاردن سبق آلمیشدی و اونون بیر ناخلف شاگردی وار ایدی. بیر گون شاه گئنه واردی. من اینو فتنه می‌خونم، شاه، اما می‌تونه یه چیز دیگه باشه. شاه قتینه، یعنی پیش شاه اومد. شاه قتینه واردی، بن هنر ایچینده اوستادیمدن هنرمندیم. شاه لایقدیر بانا داخی ایخلین رغبت ائده، دئدی. حالا ایخلین، ایخلین یعنی چی، نمی‌دونم. شاه لایقدیر بانا داخی ایخلین رغبت ائده، دئدی. پس شاه اوستاسینی حاضر ائیله‌دی و ایکیسین امتحانا بیراقدی. اوستاد ایدی. اوستاد ایتدی: «ای شاه، بوندا بیر ایش وار. اگمز داخی، ایکیمیز داخی بیر کسر و وئراجاق آلالیم. وار، ایکیمیز داخی بیر کسر و بیراجاق، احتمالاً یاراجاق آلالیم. بیر قارانلیق یئره، قارانلیق، قارانلیق همان احتمال می‌دم. قارانلیق یئرده بورا»، حالا اینجا دیگه نمی‌تونم بخونم. «بوراکالیم، اول اعجمی ایکی کز بیر یئرده اؤره‌لیم. شؤیله کیم او اؤزون تشره ایشلر.» حالا اینجا یه مقدار سخت خوندنش، باید وقت بیشتر بذاریم. بریم جلد بعدی، ببینیم که جلد بعدی رو می‌تونیم بخونیم یا نه. جلد بعدی ادامهٔ همون صفحه است. اوغلانین بیر برمقلرین آغجا، آغجا، سونرا لبو تفردی و شرمسار اولوب، بارماقلاری، بارماقلارین آغجا، سونرا لبو تاغیردی. حالا این، بازم چون پریدیم نمی‌دونیم مفهوم چیه، چون که اول داستان رو مفهومش خیلی راحت می‌اومدیم باهاش، چون ساده بود، راحت می‌تونستیم باهاش بیایم، ولی اینجا دیگه اون راحتی رو نداریم. توغرادی، احتمالاً اوغلانین بارماقلارین آغجا، آنجا، سونرا لبو توغرادی. آها، حالا داستان فکر می‌کنم یوسف، یه چیزی شبیه داستان یوسف زلیخا هستش. حالا میگه اوغلانین بارماقلارین اؤنجه، سونرا لبو توغرادی. حالا لبو احتمالاً همون لبویه که امروزه در چغندر هست، به اون میگیم لبو یا نه، نمی‌دونم. ولی در تبریز، حالا به لبو می‌گیم دیگه، در آذربایجان به چغندر لبو می‌گیم. میگه اول این بچه یا این پسر اول انگشتاشو برید با چاقو، بعد لبو رو برید. و شرمسار اولوب تشنه چیخدی و قوموسونون ایچینده، قوموسونون، قوهوم، قارداش، قوم، قوم، کلمهٔ قوم به نظر من از کلمهٔ قوهوم میاد. یعنی قوهوم یعنی کسایی که با شما یک جوری به اونها وصلید یا اونها به شما وصلن. مثل خانواده‌هایی که مثلاً فرض بکنید قوهوم قارداش می‌گیم در ترکی، یعنی قارداش یعنی برادر، قارینداش از اینها. قوهوم یعنی کسایی که اقربا، نزدیکان. حالا ممکنه که مثلاً من شاهسونم، از طایفهٔ شاهسون هستم، این تمامی شاهسون‌هایی که ما همدیگر رو نمی‌شناسیم به یه نوعی قوهوم قارداشوق. تمامی ترک‌ها به نوعی قوهوم قارداش هستن با هم. این قوم، کلمهٔ قوم از قوهوم باید بیاد، اومده باشه. من به نظرم اینجوری میاد. و قوموسونون، قومو این دیگه یعنی قوهوم. قوموسونون ایچینده گولونج اولدو. گولونج یعنی مسخره شد، تحقیر شد. گولونج به جای تحقیر و مسخره شدن در ترکی به کار می‌ره. مسخره و تحقیر کلمات عربی هستن. گولونج ترکی این دو کلمه باید باشه. ایچینده گولونج اولدو. ایندی بو حکایت اونون اوچون گتیردیم تا شاه بیله کیم اوغلان کیمسه‌یه حؤرمت ائله‌مز و کیمسه‌دن قورخماز اولور. دوشونون ائتمک آردینجا اولور. دوشنین ائتمک آردینجا اولور. بو اوغلان داخی همان اول مزاجیده واردیر. چون شاه هاتوندن، همین هاتون، هوتون اینجا نوشته، هاتون، خاتون. چون شاه هوتوندن بو سؤزلری ائشیتدی، بن آنی ارته قاییریم. بن آنی ارته قاییریم دئدی. من حالا ارته یعنی فردا. فردا من این کار رو انجام می‌دم. ائشیتدی، بن آنی ارته قاییریم. قاییرماق، انجام دادن. قاییریرم، یعنی می‌سازم، درست می‌کنم. قاییریرم دئدی. دوردولر جام جامه، واردیلر قصهٔ روز هشتم. حالا این خانم اومده دم دستگاه این، حالا با یه پسره هم عاشق پسر پادشاه هم شده. برای این اون داستان هزار و یک شب بود. این داستان 1040 روز و 40 شبه. حالا هر شب داره یه داستان می‌گه. حالا تو این هشت شبی که گذشته، هفت شبی که گذشته، یه داستان‌هایی رو گفته. حالا روز هشتمه. روز هشتم. چون صباح شاه تختینه گلیب قرار ائیله‌دی و جلاده امر ائدیب اوغلانی حاضر قیلدیردی. بوینون اؤردو و امر ائیله‌دی، بس. سککیزینجی وزیر اللری گلیب. اللری گلیب. ائتدی. حالا اینجا جلاد رو آورده، پسرشم رو آورده، می‌خواد گردنشو بزنه. سککیزینجی وزیر ایلری گلیب، حالا وزیر هشتم و هر روزم یه وزیرش، 40 وزیر اینه دیگه. او خانم 40 روز داره هی دسیسه می‌کنه که پسر شاه رو بکشه، حالا حتماً چیز نکرده، درخواست این زن رو قبول نکرده، داره دسیسه می‌کنه. 40 تا وزیر هستش که اینا میان، هر روز یکی از اینها میاد وساطت می‌کنه و نمی‌ذاره این پسر رو بکشن. امر ائیله‌دی. پس سککیزینجی وزیر ایلری گلیب، ائتدی: ای شاه، عالم شاهلارا لایق دئییلدیر کی، عالم شاهلارا لایق دئییلدیر کی، هر ایشده تعجل ائده‌رک یا تعجل ائده‌لر و عاقل اولدور کی، هر مصلحتده مشورت ائده و هرگز عورت سؤزو ایله ایش ایشله‌مه‌یه. اگر شاه اذن وئریرسه، بیر حکایت ائده‌ییم، دئدی. شاه اذن وئردی، وزیر ائدر. بلعم باعور دئرلر، بیر ولی وار ایدی. بلعم باعور دئرلر، بیر ولی وار ایدی و اونون ولایتینه یقین عاد قوموندن وار ایدی. اولولاری عوج ابن عنوق دئرلردی. قمو کافرلر ایدی. قمو. حالا من دیگه معنی این قمو، قومو، اقربا. قومو، قمو، قومو. قوم و قبیله‌ش. قمو کافرلر ایدی. بیر گون موسی علیه‌السلام چری جمع ائیله‌دی. من اینو موسی خوندم، علیه‌السلام هم خوندم. حالا چون که یه موسی نوشته، یه عین کوچولو و یه میم نوشته. حالا من اینو موسی دیدم. چری جمع ائیله‌دی، واردیلر بونلار. حالا بریم صفحه، این هم 51 صفحه است. دوباره یه صفحه 25، 30 این رو بخونیم. اینم 25. شاه و دئدی وزیر ایتدی: ای شاه، حق تعالی سنه رحم ائدیب، اوغلانی دیر گؤرسه، اوغلانی دیر گؤرسه، مشتلیانه نه وئرردیک؟ اوغلانی. حالا این چی بود؟ این یه کلمه اینجا نوشته که نمی‌دونم. اوغلانی دیر گؤرسه، مشتلیانه، مشتلیانه احتمالاً موشتولوق. مشتلیانه نه وئرردیک، دئدی، شاه ایتدی. خزینه‌مده‌کی مالی وئرردیم و مملکتیمی اوغلانه وئرردیم. بن راضی‌یم کیم گاه-گاه آنین جمالینه باخایدیم، دئدی. ها، من تمامی خزینه رو، فلان رو می‌دادم به این خانم، به شرطی که اجازه می‌داد من اینو ببینم هر از گاهی. گاه-گاه آنین جمالینه باخایدیم، دئدی. وزیر اشارت ائدیب اوغلان ایچری گیردی. شاهین الین اؤپدو. شاه ائدیب، شاه آد ائدیب، دوشوب، عقلی گئتدی. حالا اینجا شاه آه ائدیب. احتمالاً این شاه اه می‌تونه باشه، اه یا آه. شاه اه ائدیب، دوشوب، عقلی گئتدی. حالا بیهوش شد. وزیر شاهین یوزونه گلاب ساچیب، ساچیب، ساچماق، سیچراتماق. گلاب ساچیب، افاقت بولدو. افاقت بولدو. یعنی چیز کرد، فایده داد. افاقت بولدو. شاه تکرار حیات بولدو. فراقی ایله یئنمیش جرگرین اوغلانین وصالی سویو ایله سورمه‌یه باشلادی. فراقی ایله یئتمیش. حالا می‌گه جدا که افتاده بود از پسرش، حالا دیگه فراقی ایله یئتمیش، به همدیگه رسیدن. جیگرین اوغلانین وصالی سویو ایله سورمه‌یه باشلادی. حالا فراقی ایله یئتمیش جیگرین، حالا این جیگرش که به فراقش رسیده، اوغلانین وصالی سویو ایله، با این آب وصالی که بین پدر و پسر رخ داد، سورمه‌یه باشلادی. یعنی حالا سورمک یعنی سوار شدن بر اسب مراد و تازیدن. سورمه‌یه باشلادی. اول گئجه شاه اوغلانلا ذوق ائتدی، وزیر، حالا اینجا ظاهراً این شاه پسربازم بوده، یعنی یه جورایی این شاه بچه‌باز بوده احتمالاً. بچه منظور، حالا در زبان فارسی بچه‌باز می‌گن. نمی‌دونم اینو چی ترجمه بکنم. اوغلانلا ذوق ائتدی وزیر، کلی هزینه‌سینین اولسون. وزیر، کلی هزینه‌م سنین اولسون و هم مولکوم اوغلونون اولسون. بن آنون غلامی اولدوغومجا راضی‌یم، دئدی. وزیر ائتدی: ای شاه، شاه عالم، ایکیمیز دخی قولکوز. اؤز حضرتیندن تمنامیز اولدور کی، یئنه شاهلیقدا اولاسان، دئدی. شاه وزیرین هزار تحسینلر ائدیب، شاه وزیرین هزار تحسینلر ائدیب، آللاها شکرلر ائیله‌دی. ایندی ای شاه، بی‌تکلف ایش ایشله‌مه، سونرا ندامت گتیریر. شاه دخی شکرلر ائیله‌دی. ایندی ای شاه، بی‌تکلف ایش ایشله‌مه، سونرا ندامت گتیرر. شاه دخی اوغلانی زیندانا گؤندردی. چون آخشام اولدو، شاه یئنه سرایینا گلدی. خاتون بعد الطعام اوغلاندان خبر سوردو. شاه ائتدی: بو گون دخی فلان وزیریم دیلک ائیله‌دی. یئنه زیندانا بویوردوم. پس نه، او بچه‌بازی نکردن. این پدر و پسر دیگه. حالا چیز رو، وقت رو با هم گذروندن. اون به اون معنی نبوده. من فکر کردم که به اون معنی هست. نه، به اون معنی نیستش. دوباره پسرشه. هی وزیر داره، زن داره تلاش می‌کنه اینو بکشه و این هم کشته نمی‌شه. بریم صفحهٔ 50 همین جلد رو هم یه نگاهی بهش بندازیم. این صفحهٔ آخر معمولاً هم سرخ هستش و همین که یه مقدار خطش با قلم کلفت‌تری نوشته شده و کلمه‌ها تو دل هم خیلی رفتن، نمی‌شه خیلی راحت. خب، بذار ببینیم این یکی رو می‌تونیم بخونیم. نه، همونه. حالا این صفحه بهتر از این قرمزه. من با این خط قرمز یه مشکل دارم، انگار که حالا واره بیر فلورلوق یا قلورلوق حلوا گتیره و هم فلوری. ببینید، این کلمه دوباره ما قبلاً نخوندیم، حالا با این کلمه مواجه هستیم که نمی‌دونیم چیه. بئله گتیره دئدی. توردوم بسته قیلدی. حالا این قمودم دئدی. اینو من قمودم. قمودم بسته قیلدیلار فی الحال. اول اوغلان فلوری آلدی. این فلور حالا یه چیزیه، یه وسیله‌ای هستش. بیر ایکی ییگیت ایله بازاره واردی. فلور احتمالاً همون فلوس باشه، احتمال می‌دم. بذارید ببینیم حالا چی می‌شه. فلوری آلدی، بیر ایکی ایگیت ایله بازاره واردی. فلوری حلواچی‌یه وئردی، حلواچی بیر فلورون حلوا وئردی، فلوری آغزینا آتدی، اوغلان حلوایی یولداشلارینی اؤیگندیرمه‌دی. اؤیگندیرمه‌دی. گندی فلوری چیلمه‌غه حلواچی‌نین قارشیسین اوتوردو، قارشیسینا اوتوردو، بیر یئرده تا کی حلواجی فلوری آغزیندان چیخاردی، آشاغی قویدو. چون اوغلان آنی گؤردو، آغزیندان فی‌الحال تولونی، حالا این چیه؟ این کلمه دیگه احتمالاً تولونی گلدی، فلوری جلدی یوری وئردی. جلدی یوری وئردی. بس حلواجی گؤردو کیم فلوری گئتمیش، بیلدی کیم اوغلان آلدی. تئز الینه ایکی دستی آلدی. سکته‌دی. حالا این اوغلان گلمه‌دن عیارلارین ائوی اؤگونه گلدی، دوردو. گؤردو کیم اوغلان گلدی، ائلر و وار ایدی. گلدی، ائلر و وار ایدی، ائتدی. بیر فلوری آلدی کی، اوغلان قره کؤلگه‌ده، اوغلان قره کؤلگه‌ده، قره کؤلگه‌ده یولداشلارین صاحیب آدام دئدی. ائتدی. حالا یه مقدار اینجا خواندنش سخت‌تر شد. بریم صفحه، جلد سوم، صفحه، حلواجی ائتدی. بو فلوری بن حق ایسته‌دیم، دئدی. ائتدی. گتیر بانا وئر. ایشین بو باشیندی. سوغا گئتدی. احتمالاً این سونغا گئتدی. تئز وار گتیر، دئدی. حلواجی گئنه فلوری اوغلانا وئردی. ائششک آراماغا گئتدی. ائششک، احتمالاً این تشدید نداره، من حالا باید، ائششک آراماغا گئتدی، حلواجی ائششگی بولمادی. اوه گلدی، او گلدی، گؤردو کیم ائششک دورور. عورتینه قالخدی. حالا فاقدی، قاتدی. عورتینه قاتدی، عورت ایتدی. بانا نه قامیرسین، یا قاتیرسین؟ بنه نه قاتیرسین؟ صاباح گئدلدن بیریوین سنی شیمدی گؤردوم کی، حالا اینجا یه مقدار قلم خیلی فرق کرده، می‌شه خوند ولی باید تمرین کرد. بریم صفحه، این کتاب هم صفحه، این جزوه‌ش هم 51 صفحه است. بریم صفحه 30 کتاب، حالا یه تغییری درش بدیم. حالا دوباره رنگ قرمز نیاد. خب، صفحه 30 کتاب رو، صومعه گیریر. بیریلده‌کن چیخماز. یا یئریلده‌کن چیخماز واریب، واریب، گلسی یئلده‌کن آنین وعظیله منفعت بولوروز. بو گون یئل عام اولدو. شیمدی چیخیبن یئنه وعظ ائتسه گرک خالد، گرک. خالد ائتدی. سبب اولدور کی، بونو گؤره آندان گئدیم، 1 ساعت گئچدی. مسیح کیاسه‌لرله بیر ییگیت گلدی. احتمالاً کیاسه‌لر، یعنی گیسی‌لر، لباس‌ها. گیاسه‌لرله یا کیاسه‌لرله بیر ییگیت گلدی. خلایق آنی گؤروب تواضع ائیله‌دیلر. منبره چیخدی، اوتوردو، ائتدی. ای خلایق، بن سیزه بو گون وعظ ائتمزم. ائتدیلر. نه اوچون؟ ائتدیلر، گفتند. نه اوچون ائتدی؟ گفت، اونون اوچون کیم سیزین ایچینیزده محمد امتیندن کیمسه واردیر، خلایق قرجشدی. حالا این خلایق قرجشدی یعنی چی؟ خالدی کیمسه بیلمه‌دی. قرجشمک، احتمالاً قاریشماق معنیسینده‌دیر. قرجشدی، یعنی قاریشدی. خلایق قرجشدی، قاریشدی. خالدی کیمسه بیلمه‌دی. وزیر، ببخشید، زیرا آنون تونیله ایدی. تونیله ایدی. و هم دیللرین دخی بیلیردی. راهب ائتدی: سیز دولنین، دولنیبن آنی بوله‌لیم. سین دولنین، بن آنی بوله‌ییم. قومو اوتوردولار، راهب ائتدی: ای کغی ابن کغی، حالا این چی هستش؟ کامل. بن سنی قنده اوتورورسون. ای کغی، بن سنی قنده اوتورورسون بیلمز، الا حق تعالی بیلیر. اول تاپدیغین دین عشقینه قند ایسن، قنده ایسن، دور یوقاریسینی گؤره‌ییم، دئدی. خالد ائتدی. حالا احتمالاً این خالد اسمه دیگه. ما خیلی داستان رو پریدیم، دوباره نمی‌تونیم باهاش ارتباط معنایی و زیبایی برقرار بکنیم. یه علتش هم که نمی‌شه، بعضی جاها رو سختشه خوند، همین وضعیته. بریم جلد بعدی، چون که الان 52 دقیقه است که مشغول کتاب هستیم. از صفحه کتاب جلد بعدی. اوغلان قوتی، حالا اگه من اینو قوت می‌کنم، بذار ببینیم، چون از اول صفحه دیگه نیست دیگه، نه، اول چیز نیست. حالا بذار ببینیم. 11-ینجی وزیر ایلری گلیب، وزیر یازدهم، ائتدی: ای شاه عالم، بیزیم نصیحت ائتدیگیمیز شاهین گؤگلونه غبار اریشدیرسین، الدن گئتدیکجه شاهی شیطان تهزدون عورت مکریندن. شاهی شیطان تنهدن، حالا این تنهدن، این چی هست؟ تهمت چی هست؟ نمی‌دونم. من دارم تنهدن، شیطان تنهدن، عورت مکریندن شاهی منع ائدروز. نتکیم اول بیر شیخی ایله ابدال حکایتیدیر. شاه ائتدی: ائشیده‌لیم، دئدی. وزیر ائدر: مکر طبقات شیخلریندن. حالا این دوباره مکره دیگه. اونجا گفتیم مار، احتمالاً مار نیست، همین مکره. مکر طبقاتیندان، انواع مکر وجود داره، مکر و حیله. مکر طبقات شیخلریندن بیر شیخ وار ایدی، 40-50 مریدی وار ایدی. بیر گون خانقاهده اوتوروب صحبت ائدرکن شیخ ائتدی: ای ایکی-اوچ گون بیر سفره نیت ائتدیم. بیر درویش دیلریم کی، گله بانا خدمت ائده، یولداش اولا. یئره روشه، یئره بیر درویش احتمالاً. بیر درویش دوری گلدی. ائتدی: یا شیخ، اگر قبول ائدرسن، بن بیله گئده‌ییم. شیخ ائتدی. بانا نه وجهه خدمت ائتسن گرک ائتدی. ابرغیل سجاده‌ن گؤتوروب، حالا ایندی اینجا ابرغیل نوشته، منم ابرغیل می‌خونم، اما احتمالاً یه وسیله‌ای برای آب پر کردن و شستن دست‌ها بوده، مثل لگن و مثل یه حالا آفتابه مانندی بوده، نمی‌دونم، حالا معمولاً از کوزه یا مس بوده. من حالا اینها رو مسش رو دیده بودم دیگه. ابرغیل سجاده‌نین گؤتوروب، حالا من این سجادت رو، سجاده مثل فرشه دیگه. سجاده اصلاً عربیش فرشه، به فرش می‌گن سجاده. این زیراندازی تو، حالا هر چی بوده، پارچه بوده، نمی‌دونم، پوست گوسفند بوده، هر چی بوده، این رو به اضافهٔ اون وسیلهٔ وضو گرفتن و شستشو کردن دست و صورت و بدن، این رو گؤتوروب سانا یولداش اولالیم، شیخ ائتدی. اؤتور آشاغی کیم بانا سنجیلین یولداش گرکمز. سنجیلین احتمالاً سندن. بانا سنجیلین، احتمالاً من اینو باید بگیم سندن. سنجیلین یولداش گرکمز دئدی. درویش یئرینده اوتوردو. یئنه شیخ ائتدی. درویشلردن بیر مقرب ایسترم کی، گله بانا یولداشلیق ائیله‌یه دئدی. بیر درویش داخی دورور، گلدی. ائتدی: «یا شیخ، بن سنه یولداش اولایم.» شیخ ائتدی: «نه وجه ایله یولداشلیق ائتسن گرک؟ زاد راحلون گؤتوره‌ییم، قوندوغون یئرده سجاده‌ن یئره یاراغیم و گئده‌جک گؤتوره‌ییم.» حالا این یه مقدار بیشتر گفتش دیگه، گفتش که زاد راحلون، یعنی مواد لازم برای اینکه مسیر رو داریم می‌ریم، حالا غذا و اینها دیگه. زاد راحلون گؤتوره‌ییم، قوندوغون یئرده، اونجایی که می‌خوای استراحت بکنی، قوندوغون یئرده سجاده‌ن یئره یاراغیم. یاراغماق، یعنی آرایش بکنم، بذارم، پهنش بکنم و اینها، بچینم، یاراغیم، یاراق ائله‌مک. و گئده‌جک گؤتوره‌ییم و حالا گئده‌جک، یعنی نمی‌دونم، حالا مال و زاد دیگه، اینم یه چیزی. شیخ ائتدی: «سن داخی اوتور آشاغی، بانا یولداشلیق ائده‌مزسن» دئدی. اول داخی اوتوردو یئنه. شیخ ائتدی: «های پیر پورلر، های اختیارلر، دیلرم کی، بیر مولورله بو سفره، بیر مولور، بیر مولور، بو مولورد.» من اینو مرد باید بخونم، بیر مرد. حالا ولی یه لام داره این وسط که اینو نمی‌دونم باید چیکارش کرد. بیر خود صدا هم گذاشته با او. «بیر مولورد بو سفره بانا یولداشلیق ائیله‌یه.» احتمالاً مرید هم باشه ها، این بیر مرید. مرد. یعنی یک مرید. البته این دیگه لام داره. من با این لام چیکار کنم؟ دندانه که بگیم بیر مرد، احتمالاً مرد باشه، یعنی مرید. «بیر مرید بو سفره بانا یولداشلیق ائیله‌یه. پس بیر ابدال تورکله‌دی، بیر ابدال تورو گلدی، کؤتوگون الینه، کؤتوگون، آغاجین، دگنک. کؤتوگون الینه آلیب ایلری گلدی، ائتدی: «یا شیخ، بن سنین ایله گئدیب یولداشلیق ائده‌ییم.» شیخ ائتدی: نه وجه ایله یولداشلیق ائدرسین ابدال ایتدی یا شیخ؟ کئچن کیم گؤردوم سنی یولدان تشره چیخاشین. ایشبو کؤتله اون او اؤره سنی یولا، حالا دیگه گتیریم. بریم صفحهٔ آخر کتاب که این هم 51 صفحه است دوباره. ببخشید، به جای اینکه صفحهٔ آخر بریم، بریم همین صفحهٔ مثلاً 36. گولوردوم ناگاه بو 40 حرامی‌لر اوغری گلیب، اوغری. 40 حرامی‌لر اوغری گلیب، اوغری، اوغرو. اوغری گلیب، اوچ گون گئجه و گوندوز بزم ایله حرب ائتدیلر. عاقبت بیزی بسدیلر. قوماشیمیز ییغما قیلیب، قوماشیمیز، قوماشیمیز، قوماش پارچه. قوماشیمیز ییغما قالیب، بنی دوتدولار. ییغما اینجا، یعنی به یغما رفت. ییغما قالیب، یغما هم می‌تونیم بگیم. یغما قالیب، بنی دوتدولار. اولدو کیم ائده کاروانسرایا، کاروانسرا، کاروانسرایا آلدیلار. آتدیلار، آتدیلار. شکری فرصت وئردیگیم آنلاری هلاک ائیله‌دیم و بوندا فرصت وئردیگیم آنلاری هلاک ائیله‌دیم و بوندا اؤلدوردویوم باشلاردی. چون درویش بو کلامی ائشیتدی، تعجب ائدیب واروب ایکی آرا گتیردی. ایکی آت گتیردی. اول آلتیندان، آغچادان بو بؤکلتدی. کتاب رو، به خصوص این داستان رو باید دوستان، با حوصله و صفحه به صفحه خوند تا با معانی آشنا شد. جلد آخر رو بخونیم و دو صفحه از این جلد بخونیم، تمامش بکنیم. متاسفانه تا اینجا با نام نویسنده و تاریخ کتابت آشنایی نداریم. «اؤلمزسن»، دئدی. شاه هاتونون بو سؤزون قبول ائیله‌دی. آندان سونرا هاتون بو شادلیق اوزرینه شاه ایله صباحه‌دک عیش و عشرت ائیله‌ییب بیر دوشنه یاتدیلار. بیر دؤشنه یاتدیلار. چون صباح اولدو، شاه یئنه تختینده کئچیب قرار ائیله‌دی و جلاده امر ائیله‌دی کیم اوغلانین یئنه حاضر قیلدیلار. 40 وزیری داخی حاضر قیلیب اونلار اؤنر اؤنر توتوب، اؤنر اؤنر توتوب باغلاییب قویدولار. پس آندان سونرا جلاد اوغلانین گؤزون باغلاییب اؤنر، اؤونر اؤونر، ببخشید، این باید بگیریم. داخی حاضر قیلیب اؤونر اؤونر توتوب باغلاییب قویدولار. پس آندان سونرا جلاد اوغلانین گؤزون باغلاییب قیلیجی الینه آلدی، ائتدی: «ای شاه عالم، دستور وارمی؟» دئدی. ایکی کز دؤولتلی اوجنجه‌سینده یئنه ائتدی. حالا اینجا چی بود؟ ایکی کز دولندی. ایکی کز دولندی، دولاندی. اوجونجه‌سینده یئنه ائتدی. ای شاه عالم، قیلیج ایتی، قول قولو کسیلن باش سنه شاه یئنه بیتمز سون پشیمانلیق فایق و امی ائتمز. شاه، حالا اینجا روی بعضی از کلمات خطم کشیده، در نتیجه نمی‌دونیم چیکار بکنیم. کی ساغین دئییب دستور دیله‌دی. شاه چال دئییب امر ائیله‌دی. جلاد دخی آندان سونرا قولون قالدیردیگی چاله اوغلانین خوبی، نمنه؟ این چی می‌تونه باشه؟ خوبسی؟ گلیرلردیلر. خوجه‌سی. احتمالاً این اوغلانین خوجه‌سی گلیور دئدیلر. شاه گتیرین دئییب امر ائیله‌دی. فی‌الحال توللر، حالا اینجا حال رو خط زدی. قوللر خوجانین آیاغینین یئره اریمه‌ییب گتیردیلر. شاه غضبله خوجه‌سین اولدنین دئییب امر ائیله‌دی. خوجه‌سین اؤلدورون احتمالاً باشه. خوجه‌سین اؤلدورون دئییب امر ائیله‌دی. خوجا ائتدی: «ای شاه، نییه قیرسین؟ نییه قیرسین اول اوغلانی؟ سؤیلت، سؤزون ائشیت.» احتمالاً نییه قیره‌سین دئیه‌سن. نییه قیره‌سین؟ قیرماق، کسمک، سیندیرماق. نییه قیره‌سین؟ او اول اوغلانی سؤیلت. اجازه بده حرف بزنه، سؤزون ائشیت. اگر اؤلدورمه‌یه محل ایسه، آندان اؤلدوره‌سن. شاه ائتدی: «اوغلان سؤیله‌مز خوجه‌سی.» حالا یه امکانی برای پسر باز کردن که بتونه حرفشو بزنه. این داستان 16 صفحه هست، این کتاب. من برم صفحهٔ آخر رو. آها، این آخر دیگه خیلی هم طولانی نیست. بذار ببینیم چیه. صفحهٔ آخر رو، من صفحهٔ آخر داستان رو بخونم. شاه خرم اولوب فراغت ایله یئمه‌یه و ایچمه‌یه مشغول اولدولار. 40 گون کیم ماتم توتوب گئمیشلردی، اول گون چیخاریب شاهانه خلعتلر گئیدیردیلر. شراب، کباب خاص ائدیب، این حاضر هم می‌تونه باشه، حاضر ائدیب شاه اول گون بیر مجلس دلی فروز، مجلس دل‌فروز، دلی فروز قیلدی کی، چرخ گردش اولاندان بری اونون مثلین کیمسه گؤرمه‌میشدی. اول مجلسی شاه نئچه کیشیلره خلعت، کیشیلره، حالا اینجا یه ر دیگه هست، خلعت باغیشلاردی. انعاملر ائیله‌دی. دونیادا و آخرتده یئر ائدیندی و حق قاتیندا یوزو آغ اولدو و دیله‌ییم ییللر، عؤمورلر سوردو. و دلییم. حالا این صدا اینجا صداگذاری کرده، و دلیم. و دلیم دیللر، ییللر، اینم ییللر، عؤمورلر سوردو. آخر کندیسی دخی وفات ائدیب، شاهزاده باباسی یئرینه سلطان اولدو. اول دخی یاخا دیلیم عؤمورلر سوروب، یاخا دیله‌ییم احتمالاً باشه. او دخی، حالا اینجا یاخا دیله‌ییم عؤمورلر سوروب، آخر جمعیسی دار فنادان کؤچ ائدیب دار بقایا نقل ائتدیلر. سیزلری وزیرلری، سیزلری وزیرلری ایی نصیحت قیلدیلار و بیز دخی اونلارین آردینجا نقل ائده سوروز. هله بیز اونلاری خیر دعا ایله آنالیم. اولا کی، بیزی دخی خیر دعا ایله آنالار. بو یو بعون الله الملک المنان تمت. حالا اینجا یه اعدادی نوشته، مثلاً من نمی‌دونم این چی می‌تونه باشه، 99914، یه چنین چیزی اونجا نوشتن که نمی‌دونم چی هست. تمت الکتاب بعون الله الملک الوهاب. سنه اینجا نوشته، ببینیم چی چیزی می‌تونه بگیم. الهی دیلرم سندن رقیبه ارمغان اولسون. بیری سابانجی، بیری شتما افاجان اولسون. حالا اینا چیه نمی‌دونم. آها، الهی دیلرم سندن رقیبه ارمغان اولسون. بیری سانجی، بیری شتما افاجان اولسون. یازی یازدیم، نیو فادر روزگارین اولورسام قاله، خطیم یادگار الهی، دیلرم سندن کرم. حالا این یازی یازدیم کی، وفادار روزگار بن اولورسام قاله. بی‌وفادار. خب، یازی یازدیم، بی‌وفادار روزگار بن اؤلورسم قاله. خطیم یادگار یارینا. خطیم یارینا، الهی، دیلرم سندن کرم. بادین گشاد ایله بو حبین صاحبینی. یادین گشاد ایله بو جونون صاحبی، اینا جونون نوشته. بو جونون صاحبی ایکی جهاندا بیر مراد ائیله. بیر مراد ائیله. هر کیم بو کیتابی اوخورسا، خیر دعادان فراموش قیلماز، باقی دعا، دعا. باقی دعا. تمت. دوباره همین. اینجا با یه خط زیبایی یه چیزی نوشته: علی نائب حبیب و مالک الحقیق یلنگه هوش. حالا اینجا یک اسمی احتمالاً باشه. این امضایی که اینجا زدن، این امضا با خط مثلاً کشیده و اینها، حالا نمی‌دونم. اسم این صاحب کتاب اینجا تو مهر هستش، احتمالاً هم داخل مهره، هم بیرون مهره. مظهر الطاف الهی علی، اسمش علیه. اینجا هم یه علی نوشته، علی النائب جبر و مالک الحق، علی النائب. حالا اینجا یلنقه هوش عفا عنها عنه. حالا اینجا چیه؟ نمی‌دونم. علی اسم صاحب کتاب یا نویسنده هستش که اینجا هم مهرشو زده که داخل مهر رو با بیرون نوشته مظهر الالطاف الهی علی. حالا این علی آیا به خاطر شیعه بودن این کتاب رو مثلاً علی رو انتخاب کرده یا اسم نویسنده علیه، اینها رو، چون که مظهر الطاف الهی نوشته. اینجا یه تاریخ زده، بودور کی سنه‌لر و واقع اولان احواللردن بیان ائدر. غفلت کی اولونمایا. سنه‌ی 1091. اینجا یه تاریخ زده، سنه‌ی 1091، که با خط کتابت خیلی فرق داره. یعنی خط کتابت یه چیزی متفاوتی از این خطه، ولی حالا شباهت‌هایی هم به هم دارن. مغرب طرفیندن سلویی بولور. حالا اینجا دوباره تاریخ‌ها رو اینجا نوشته، مغرب طرفیندن می سلوی بولوردولز و حالا سینه در سنه‌ی 1091 دوباره. بیر شاهی عالمی پناه حضرتلره طرفینده کلام قویوجو به شهیدلر اولدوغو. حالا اینجا هم یه چیزی، شاه عالم پناهی اینجا شهید شده در 1087. حالا تاریخ‌ها هی داره اینجوری، تاریخ‌ها عقب می‌رن. حالا خط خیلی دیگه قاطیه. مصطفی رو می‌تونم اینجا بخونم، مرحوم اولدوغی. حالا اینجا می‌شه اینها رو خوند، نه اینکه نمی‌شه، ولی باید وقت، زمان گذاشت. 1089. شهرین، حالا اینجا قلعه‌سینین فتحی. حالا کدوم شهرین قلعه‌سینین فتحی بیان ائدر. حالا در این تاریخ هم 1091 یه قلعه‌ای رو در یه شهری چیز کردن. حالا اینجاها رو باید دیگه با حوصله خوند و بیان مارین ایله ابراهیم ماننده، نه، اینی دیگه اصلاً گارتا یهی بیان ائدر. حالا اینم باید خونده بشه که نمی‌تونم. سال 93. مغرب طرفینده سو ییلدیز ظهوره، حالا یه ستاره‌ی خاصی دیده شده در 1093 و حالا شاه عالم پناه. این دیگه خط خیلی چیزه. یاش وزیرینجه الین بولدوغی، بوزولدوغی. بوزولدوغی 1094، اینم ده یه تاریخیه براش گذاشته. آخر کتاب اومده یه کاری کرده، اینه که هر چیزی که به خاطرش اومده براش تاریخ زده. محاصره ائدون 130 گوندن چی 1095. اینم یه جایی بوده محاصره کردن و از این حرفا. کتاب بقیه‌ش ظاهراً صفحات، بقیه صفحات چیز هست، خالیه و اینجا دیگه به جلد می‌رسیم که نقاشی هست. جلد کتاب حالت سه مرحله‌ای داشته، یعنی مثل کیف بوده، عکسش رو نشون می‌ده و نقاشی روی کاغذ قرمز رو نشون می‌ده که روی عکس روی آب هست. دوباره نقاشی روی آبه که روی این کاغذ قرمز چیز شده و اینجا خیلی این کتاب رو جلدش، یعنی پشت جلد از بین رفته. اینجا یه چیزایی به لاتین نوشتن که Liber Amorum. حالا دیگه من نمی‌تونم اینا رو بخونم. حالا اونجاشو خیلی خوب خوندم. مشکلی همان اول حل ائیلر. بو مشکلی همان اول حل ائیلر. اینم یه چیزی بود که اونجا نوشته بود. خب، کتاب تمام شد. اینجا یه صفحه 215 زده، یعنی این کتاب 215 صفحه است. البته که صفحات کتاب، اولی 51 صفحه است، دومی هم 51، این 102 صفحه، سومی 153 صفحه، اینم 204 صفحه و این 16 صفحه. بله، همون می‌شه 215 صفحه و اینا، اینجا زده با جلد و اینها. خب، با یه کتاب داستان روبرو شدیم به زبان ترکی. اگر این تاریخ‌های آخری که خوندیم رو ملاک قرار بدیم برای این کتاب، که بگیم این کتاب رو در این تاریخ‌ها البته ننوشتن، قطعاً به این مربوط نیست، برای اینکه این کتاب خطش خیلی فرق داره. ولی خب اگر این رو قرار بدیم، می‌تونیم بگیم که 400 سال، 400 و 360، 70 سال پیش این کتاب نوشته شده. یه داستان مثل هزار و یک شبه، ولی داستان 40 شب هست. حالا چرا روز و شب گذاشته؟ برای اینکه این داستان‌ها شب نمیفته. شب خانومه یه داستان میگه، یه سیاست رو پیش می‌بره که یکی رو بکشه، به قتل برسونه، ولی روز وزرا میان این حیله رو باطل می‌کنن. این رو می‌خواد بگه. خب، فکر می‌کنم برای امروز معرفی و آشنایی با این کتاب برای خود من کافی هست. امیدوارم که دوستان هم علاقه داشته باشن و بتونن مثلاً این کتاب رو بخونن و لذت ببرن. وقتتون بخیر، به امید دیدار در یک برنامهٔ دیگر.